Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une leçon de l'orthographe dictée dans la page 66 et la page 67. Donc l'accord des participes passés employé avec être avec le sujet. Donc on va commencer par j'observe et je découvre. Hier, à l'école, nous ne sommes pas entrés en classe. Donc البارح في المدرسة ما دخلناش القسم. Nous sommes restés dans la cour. Donc بقينا في الساحة. Le directeur est venu nous parler de la journée de la coopérative scolaire. المدير جا وتكلم لينا على اليوم ديال التعاون المدرسي. Ensuite, nous nous sommes répartis en groupe. من بعد توزعنا على شكل مجموعات. Les petits ont nettoyé la cour. الصغار نظفوا الساحة. Les grands ont repeint les murs. الكبار عاودوا صبغوا الجدران. Donc on passe aux questions. La première question, combien y a-t-il de phrases dans ce texte? Donc هنايا les phrases غادي نعرفوهم بطبيعة الحال بلي verbes si il s'agit pas ديال les phrases composées. Donc هنايا nous sommes. Donc هنا هادي la première phrase كتبدا بياغ وكتسالب لو point. Nous sommes restés. Donc هادي la deuxième. Le directeur est venu. Ensuite, nous sommes répartis. Les petits ont nettoyé. Donc, هذا هو le nombre de phrases. Donc, on a 1, 2, 3, 4, 5, 6 phrases. Donc, 6 phrases. Je souligne le verbe conjugué dans chaque phrase. Donc, le verbe conjugué. Donc, on a la première phrase. Le verbe, c'est le verbe rentrer, entrer. La deuxième phrase, rester. La troisième phrase est venue. La phrase suivante, sommes répartis, on nettoyé, on repeint. Donc, on va souligner. Donc, les verbes qui sont conjugués. C'est un temps composé. C'est le passé composé. Je dis à quel temps il est conjugué. Donc هنايا je dis donc tous les verbes في الحقيقة هنا كيهضروا على verbe واحد. Donc هنا غنقولوا au passé composé. Au passé composé. Donc tous les verbes sont conjugués au passé composé. Donc je manipule et je réfléchis. À partir du texte, je complète le tableau suivant. Les verbes conjugués avec avoir, les verbes conjugués avec être. Donc on a entrer. هذا sommes entrer. Donc هنا عندنا sommes entrer. هذا c'est un verbe conjugué avec pardon. Donc avec être هو اللي لهاد الجهة. Donc excusez-moi. Donc هنايا غادي نكتبوا sommes entrer. Sommes restés. Est venu. Donc هادو هما les verbes. Donc كاين عندنا أيضا sommes répartis. Donc هادو هما les verbes qui sont conjugués avec être. D'abord les verbes qui sont conjugués avec avoir. Donc كاين عندنا on nettoyer. وكاين عندنا on
repeint. Donc هذا بالنسبة لهاد la question هادي. غادي نمشيو نشوفو la question suivante. Je cherche d'autres verbes qui se conjuguent avec être au passé composé et je les écris. مثلا tomber. هذا c'est un verbe qui se conjugue avec être. كاين عندنا arriver. Donc هذا c'est un verbe qui se conjugue avec être. كاين le verbe rentrer. Donc كاين هنا كاين rentrer. كاين aller. ثم monter, descendre, etc. Donc il y en a beaucoup de verbes qui se conjuguent avec être. Donc la règle, employé avec l'auxiliaire est avoir, le participe passé ne s'accorde pas avec le sujet. Donc هنا إلا شفنا في هاد les exemples, normalement ils n'ont pas traité هاد القضية هادي في هاد جو مانيبول اي جو ريفليشي. ما ركزوش على لاكور لان حنا كنتكلموا على لاكور، دونك ركزوا عليه غير في لا ريغل. ولكن ربما في لي زيكزيرسيس هما خصهم يركزوا على يعني لا مارك ديال البلوريال ولا مارك ديال الفيمينان اللي كنزيدو بالنسبه لاتر. مثلا بحال هادي اس كنزيدوها وكنزيدو او وكنزيدو او اس lorsqu'il s'agit ديال لا conjugaison avec l'auxiliaire être. أما هنا ils n'ont pas se concentrer على داك الشيء هذاك. Donc on passe à la page 67. Je m'entraîne. J'entoure le participe passé qui convient dans chaque phrase. Donc هنايا في الاختيار ديالنا ديال لو participe passé شنو خصنا نشوفو؟ بيان سور خصنا نشوفو لو سوجي. لو سوجي هو اللي كيحدد. دونك هنا لي سوجي هما اللي كيبينوا لينا شكون هو لو بارتيسيب باسي اللي غادي نختار. وزائد كنشوفوا واش عندنا افواغ ولا اتر. دونك مثلا هنا عندنا افواغ، هنا عندنا افواغ، هنا عندنا اتر. هذا اتر، هذا اتر، وهذا اتر. دونك هنا غادي نبقاو نشوفوا باش نعرفوا نختاروا نشوفوا هادو. دونك عندي هنا لا تروازيام بيرسون دو بلوريال. دونك بيان سور خصني نختار هادي، ولكن افيك اتر. هنايا لا، هنا عندي افواغ، وبما ان عندي افواغ غنختار هادي، ما نختارش اللي فيها لاكور. دونك لاحظتوا دابا هنا كنختار لو بارتيسيب باس لو سوجي هو اللي كيبين ليا، ومن بعد كنشوف واش عندي افواغ ولا اتر. عندي افواغ ما ناخذش اللي فيها لاكور، ناخذ اللي ما فيهاش لاكور. علاش؟ لان le participe passé ne s'accorde pas avec avoir. Maman est. هنا عندي être وعندي la troisième personne du singulier. إذا غناخذ اللي فيها لاكور. هذه c'est une marque ديال féminin. علاش؟ لأن عندي هذا féminin. دونك وبالتالي شنو خصني نختار؟ revenu avec eux. Les filles sont. عندي être. إذا خصني نختار لا مارك اللي فيها هادي. هادو هما اللي خصني نختار لا مارك ديال الفيمينا ولا البلوريال. دونك غيستي. هنايا عندي اتر كذلك خصني نختار اللي فيها هذا بلوريال. خصني نختار اللي فيها اس اللي عندها لاكور. دونك الي، حيت الي سي ان فيرب كي سو كونجوغ افيك اتر. هنا عندي افوار، خصني ناخذ لو بارتيسيب باسي بدون اكور، ما تكون فيه لا او لا اس. دونك خصني ناخذ هادي. دونك هكذا خصنا نعرفو نختارو le participe passé qui convient. Donc je réécris le participe passé en effectuant l'accord avec le sujet quand il faut. إذا فاش قال لي هنا quand il faut كل ما كانت ضروري. ولكن دابا انا غادي نمشي نشوف شنو عندي واش عندي افواغ ولا عندي اتر. هنا
نشوف اللي عندي فيهم avoir. هنا عندنا avoir. هنا عندنا avoir. إذا هنا il ne faut pas. هنا عندي être. خصني il faut accorder. في هاد الحالات خصني نأكوردي. وشنو غادي نأكوردي؟ غادي نأكوردي بهذا. هنا خصني نزيد عندي لي فواياجور، خصني نزيد اس لا مارك دو بلوريال. هنا عندي لا بروفيسور، عندي لا مارك ديال الفيمينا، خصني نزيد او البارتيسيب باسي. هنا عندي لي فيات، غادي نزيد لا ماشي هادي لي زامي. هنا غنزيد اس. هنا ما نزيد والو حيت عندي افوار. هنا ما نزيد والو حيت عندي افوار. دونك ربما الامور دابا واضحه. غادي نكتبوا لو بارتيسيب باسي وغادي نشوف عندي اتر. اذا غنزيد اس. علاش؟ لان اتر لو بارتيسيب باسي ساكورد، وهذا هو الموضوع ديال هاد الحصه. هنا غادي نكتب البارتيسيب باسي كيما هو، ما نزيد ليه حتى شي حاجه. علاش؟ لان عندي افوار. هنا غنكتب لو بارتيسيب باسي وغادي نزيد ليه او ديال الفيمينا. علاش؟ لان عندي لو سوجي سي ان نون فيمينا. هنا غادي نكتب لو بارتيسيب باسي وغادي نزيد ليه اس. علاش؟ لان عندي اتر وهذا سي ان نون بلوريال. هنا غادي نكتب لو بارتيسيب باسي كيما هو وما غادي ندير ليه حتى شي حاجه. علاش؟ لان عندي افوار. دونك هكذا حنا ميزنا بين الوقت اللي خصنا نزيدو لا مارك دو بلوريال ولا مارك ديال الفيمينا ونأكورديو، والوقت اللي ما خصناش نأكورديو. Donc je réécris les phrases suivantes en conjuguant les verbes au passé composé. إذا هنايا غادي نشوف صوتي، نشوف لي فيرب اللي عندي. شنو هما لي فيرب؟ عندي لو فيرب صوتي، جو صوت، لو فيرب sortir، لو فيرب aimer، لو فيرب aller. إذا شكون في هاد لي فيرب s'accorde avec le sujet lorsqu'on conjugue le verbe au passé composé؟ هي لا كيسيون اللي خصنا نجاوبوا عليها. دونك هنايا عندنا لو فيرب صوتي. دونك لو فيرب صوتي يعني كاين دي كال اللي كيتصرف افيك اتر وكاين لي كال اللي كيتصرف افيك افوار. دونك هنايا غادي نصرفوه باتر في هاد الحاله، حيت كاين واحد لو موفمون il saute à la corde. كاين واحد لو موفمون، واحد شونجمون ديال لاكسيون، كاينه واحد لاكسيون. دونك لهذا غادي نقولوا elle est. دونك elle est صوتي وغادي نديرو لاكور غنزيدو او ديال الفيمينا على لاكور. واللي بغى يصرفو في افوار دونك سي با كراف. دونك هذا بالنسبه ليا هادشي اللي بان ليا. دونك لان اتر هذا كيتصرف افيك. بالنسبه لو فيرب sortir، le verbe sortir se conjugue avec avoir. Donc elles ont sorti de l'école, etc. Le verbe aimer se conjugue avec avoir. Donc elles ont aimé les jeux. بالنسبة لألي، le vent c'est le verbe aller. Le verbe aller se conjugue avec être. Donc هنا غادي نصرفوها avec être وغادي نأكورديو وغنقولو ils sont allés. ils sont allés. غنزيدو او ديال الفيمينا وغادي نزيدو اس ديال البلوريال au cinéma. فوالا هنايا لا ديكتي في القسم الأستاذ غادي يملي عليك وغادي تكتب. وهنا خصك تنتبه اسكو tu vas accorder ou bien tu ne veux pas accorder le verbe ou bien le participe passé. Voilà, c'est la fin de la séance concernant l'orthographe pour communiquer en français 5e année primaire.